ڈیدیں پروسیس ءَ گوستگیں۔ تو ما ہر مردمے کہ بلکیں شاید آ وجہ کجام بیتگاں، کجام مجبوری بیتگاں، پریشانی بیتگ، ما سجیں وتی عوام ءَ چہ معذرت کنیں۔ تو مئے یک روزگارے و انچیں سلسلہ بیتگ کہ مئے مجبوری سبب ءَ جستیں اتکا نشتگیں۔ تو اللہ پاک ءِ نیمگ ءَ چہ بہتری اتکا کہ مرچی جستیں مئے ہمے مذاکرات کامیابی نیمگ ءَ شتا۔ اللہ پاک ءَ مارا کامیاب کتا۔ اور واجہ مہر جان نوری صاحب ءِ مطلب شیں کہ آئی ءِ ثالثی کردار اور باقی واجہانی غفور صاحب ءِ ببخش سنگتانی نام گرگ نہ بیت۔ تو شیں کہ مئے معاملات ہمے کہ چار مئے سئے مین جو ڈیمانڈ بیتگاں، آہانی توکا اولی ایشی کہ مئے پک اپ گاڑی شروع ءِ وقت و زمانگا چہ انچو کہ سجیں روڈانی سرا انچو اوپن فری چلگا بیتگاں۔ ما گوشتہ مارا ہما وڑا